اگریچ نوشتہ کار نذیر ناصر امید چراغ رمضان گڈیا میجر حلیلہ لیچٹے گونت کہ میں زندہ نہت چار دگا پولیسی امراحت ہما قیدیانی نام گونتا کہ وشیانی درگتا وتی وحدہ چا پیسر حازات ماں آہانی سزا ماپ کنگ باں اریک کے وتی گوش میک کو تگتا کہ بلکہ منی نام گون بیت اریک کے نام کے گرگ بود آیا وتی کمبل و سامان بڑا جتا او درکب میں کوٹیا ابتا تو یک مردم تہا ایو کا 5 مردم نام پا حضرتیہ درد کو باج نصرہ بود کہ اشت مائے سزائے ماب بود عزیز کے دل مانگت آئیے 2 سالے تہا سالیو اشت ماہ گوازیں تگت او دیگا 4 ماہ پشکب تگت بلے عزیز نام در نیت نصر چرسے کی سا بندت منیو آئیے جاگا زندانہ کرپا کر رہا تھا عزیز نصر دمی کشا وقتگت عزیز و نصر شار سنگتا تا ہم عزیز پولیسانی روگا پاد آہانا مزن زاو بدے دات و نصر انچو وشت کہ آئیے دیما گوشے نوکے روجنے آورتگت عزیز حید میا حیدانی وڑا بی حیدی حیدیت کہ ہچ چایت چوش بی حیدی حیدی نبتگت درستن چا گیش درد عزیز کیس احمد رگے تو آمدانیہ بود منی جندے سا دلمانا گم نہت حیدانی روچا قیدیانی مردم چا ڈننا مزنی سامانے ورگی سامان پا وتی مردمانی واسطہ کارا بٹو گوشت فروٹ حلوہ و دگا باریں چیچے منی واسطہ قاسم و لالا نوربش کا ورگ آورتگت بلے دیدار بندت قاسم سامان کے منہ دست کپتا اخبار یہ سرا قاسمہ نبشتہ کو تگت کہ منو لالا نوربش کا تئی واسطہ سامان آورتگ بلے مارا تئی چارگے اجازتش ندا تک پمشکا ما واتر روگائیں ایشا منی واسطہ روگینی نان پتکگے مرگ گوشت ناروشت مشکاک حلوہ وڑ وڑے ورگ آورتگت بلے دل ورگا کجا کہت ایت کے زندانہ گوزید گوڑا آئیے گما وشیں ورگ حلاس نکا زہیر و ترانک چو زومہ ڈنگ جنا ارچیس طرح وتی گنی یاتا دا گدانی شودگا طرح وتی لوگ بانو کیات کہت ورگ سہتا چکانی دروشم منی دیما وشتا ادا ہر گاما طرح وتی یاد کایا زندگی مردمہ کجا بارتا سرکا منی زندگیا وتی راہ کجا بونگیچ کو تگا تو کجا سربوت تگو بارے دیما منا کجا رسینی وحد مردمہ بارے چونت ردہ محدن بلے ہر یک کیے شریو حرابی ہائیے جندے دستائیں کس کسا حرابی راہیا برت نکا ہما من کے دلانی تہا زندگ بتگو ہما من چے حیوانی سمسرا چا ہما دیم گوستگ پدا مشکل کہ من وطارا اشرف المخلوقات یہ جاگہا نادیت وکنا ہر دے کے تی دل پا مہرہ بند بیت اگا کسی طرح بے قصاص مہر دیا گھوں بلوٹی تو میرا زورگ ہم ملوٹے بلے تی چاگر دود و ربیدک تی وتی طرح ہنچی دیم یا برگ لوٹا کہ تو روگ بلوٹے پدا لاچاریو بزدگی زندگی تی پادانی گل میں بھی پدا تی دل ترا سکیندن وتی دل رازاں چو شاعری یا درشان بکا مرچا منہو انچوشا وتی حیالا لفظانی دستا ہی وڑا دیا دست مانے میں جندے پا بربادیو در پا در بوگا دست مانے میں جندے پا بربادیو در پا در بوگا مارا وحدہ ہزار رندہ محدہ تگت گیگو وربوگا مارا وحدہ ہزار رندہ محدہ تگت گیگو وربوگا مادہ حیوانیے سم سرانچا ہما دیما سر بتگیں مادہ حیوانیے سم سرانچا ہما دیما سر بتگیں مارا وحدے پکاریں دوبر آہگو پا بشر بوگا شہد و شیر ہدا کورو کورجو تچا نیست حاجت بلے شہد و شیر ہدا کورو کورجو تچا نیست حاجت بلے ماں کے تنی گتیں مارا ترمپے نرست لنٹے تربوگا گون کیا گلہاں ایک انے کے چیا بی وپا بتگے گون کیا گلہاں ایک انے کے چیا بی وپا بتگے مرچا مہرو وپا ہے کہ ہرنی مگا بیو شر بوگا شہر دمکا متر بے سریگا کے دنیا حراب انجنے شہر دمکا متر بے سریگا کے دنیا حراب انجنے صحیح نہے تو نزانے تی با پشت چونے حبر بوگا
ماچو سنگے بتا حشکو حیرانتیں دیما دردانگے ماچو سنگے بتا حشکو حیرانتیں دیما دردانگے اتکگت آپا وحدے وتی دز گہارے نپر بوگا بید تو دوست نبوت مارا کسے جہانا نظیرہ بگش بید تو دوست نبوت مارا کسے جہانا نظیرہ بگش چو ہزاراں تیارت گو بچکندگاں ہم سفر بوگا چو ہزاراں تیارت گو بچکندگاں ہم سفر بوگا مارا وحدہ ہزار رندہ مہدہ تگت ایگو گر بوگا دست مانے میں جندے پا بربادیو در پدر بوگا دست مانے میں جندے پا بربادیو در پدر بوگا کیدیانی گورا یاتا حبید دیگا ہیچ چیز دستانائد ایدے چارمی روچا کے زیارت پچ بود گوڑا کاسمو حد تاج بی بی منی چارگا حد کا منی رش ساک مزنتا حدہ گوشت توگو رشاں وتی پتے جندے کاسما گوشت من دیمے ماہا ملکا چٹیاں روگاؤں باری طرح محکمہ تو کے اپیل کو تگت طلب کو تک کے نا اشاندہ دیراں گومن گا پتران کت پدا شتا سینٹرل جیل مابیلہا چا سک نزدیک کی پمشکا لالا نوربش کے چکانی واسطہ آہا گارزانے بلے من حیرانا کہ یحییٰ و مرادی چیا منی چارگے جہدان ہاں ہا گوشند کے ما تئی واسطہ وکیل لی داشتک گوڑا وکیل کجا بود من زانت کے درست دروگا اگا ساریا مرادیا من چمانی وڑا دوست داشت ہا دوستی پشتا مقصدی بودتر وحدی مردم مقصد کے سرجم نبید گوڑا ہا مردماگوں طلب ہم ندارید میں جیلے زندان پشتا کہیری استیں کے جندے مرتق بلے کونٹے ہنگت استیں وہ یک کانگاش کے مدام ہا یہ سرا کوانش کوانش کا ہر دن کے قیدی وتی سزاہاں علاس کانت وتی بسترہ پیچید بڑا جان تو روت گوڑا منی دل ہم ہمیں لوٹید کہ ایشانی ہمراہیا من ہوں در کب دینا ہر دن کے منی ہمرائی سنگتی وتی سزاہاں گوازینی تو روت من ہائیے ہمراہیا آئیے دروائیں سامانا چنا یکجا کنا آئیے دن دروازگا سر کنا بلے ہائیے روگا پد مدام گو ترنے چما وتی جاگئے سرا واتر با برے برے دل منا پرسید جی بارے حاضاتی رنگ چون بید منی چما گوشے ہا روچ ڈولدار بید آئیے دروشم چا گیش وشیا دگا رنگی کاری منا نصر آزادی روچ یاتیں افراج روچ کے وحدی آئیا وتی نام حلیل دفاحش کت آئیا چا گلا ککار کت میجر حلیلہ بگردہ سپاہیو جیلیاں درست حیرانتا میجر حلیلہ گوشت کے کک مکان وتی سامانا بزور برو ڈننا ہوشت گوشتی حاضاتی وشیا منا جس کان کدیں منی دل پا لوگے بریانیاں بندیں کدیں کے وتی لوگ ندیستا کدیں کے آ راہا نگوستگا تو منا گوشے کے کک مکان منی دل گوشت زندانہ بڑا کا تچان بو دربیا عزیزہ پدا منا بغلا کو تو گوشتی شوکت من زانا تو منا بیال کت نکنے امی سہتا منا نصر سخت دوست بود چگیشی وشیاں آئیے دیما دگا رنگے اور تگت نصر چمانی تہا من نوکی زندگی دیست آئیے روگا من ہو سک وشتا آئیے جندے آزاتیا انگت سالیا گیش پشکپ تگت بلے راستیا من وڑ وڑیں واب گندہ من واب گندہ من بلبلیاں کفسیا بندہ منی کفسے سرا شاہینی نشتک آئیے پاد و سونٹ کفسے پروشگے جہدانا بلے شاہین کفسہ پروشت نکا بری کفسہ زوری چسکنگے جہدہ کان بلے چستے ہوں کت نکا دیگا بازی شاہینی ہم امی کفسے برزہ بحالیں ادا سنٹرل جیل ہوں راستیا انچوشیں یک جیلی یہ سرا باز پولیسا کفس کیت جیل زندہ کسی نصیبہ مباد بلے دنیا ہا بازی زانتکار و مفکر ہمیں زندانہ بند بودتگا آہاں وڑ وڑی تخلیق نوشتہ کو تک بے تعلیم زندانیا بگوازینی داں کے ہائیا وحد پرکگو زانگے موہا سرپت بی زندانہ نابزانت شریں حلم داتگا ڈنہ کسی عمری بگوازینی بلے ہنچو در نبار چونکہ زندانیا کم و وحدہ آباز در برد کا منا نوکی ششمائیں کہ زندانہ بنداں او دگا ہجدہ ماہ منا ہنگتا گوازینگی منی دیما چونت کے دیت کگو شتاک حساب دارگ نبی من گو پچیں چما بازین گندہ کہ آزاد بند تو رواں منی ہوں دل لوٹیٹ کہ واب پاداہ گا پد منی وحد علاس بیت او من آزاد ببا بلے منی دسترسا منی آزادی نہیں دل تلوسید
چمچی ولند پوتی گانی گندگا بلے من بیوسا عیال دم پسات باہند کان بلے چی کنک بھی ہر قیدی کے قید درست آئیے چپو چاگردہ نندا بلے من ہاہنی گورا کم روان اگا بروان کیا جست بکنا ای کجا منی منزلہ زانا ای کجا ہا ڈال دی میں حالا منادات کنا ای کجا منی دل درکگانی حالا ہاورت کنا ای کجا زانا کہ بارے ہمانے کجام لوگا ای رجنائی شہرہ ہم کسی وتی جندے جودا پا منی نامہ حساب کو تک ای کجا زانا کہ ناصر بادا چونت چمپا منا راہیے بس کو پچے چمہ ایشاں چارا ہو بس دلاگوں جلالیے زنگی آپا شودا چوشی ہوش کو کلنڈے روچ ہر روچ کہتو روچ نے پنو مزوا کی نے بلوچی پندولے نے کے وشی بچکندے نصیبہ بھی رمضان و حید چونگ وستا صحیح ہم نبوتا نے کسانی نیا ایدی داد کو نے کے مزنی نیا گو بغل ما بغل بوتا گوڑا چوشی حیدے ہاں گو رہوگا کئی صحیح بھی گوڑا چی ایدہ ہم منا یاد نکا چی آئیے دلا ہم نلوٹت کہ بروا آئیے بیچارہ کے زندانہ بندیں پدا دل گشید مردم دروگ بندہ عید نیت کاگ ای سالہ عید اینی مگے آہگا بیال بودتک بودکا عید دیگا نیمگے شتک آیا ضروری کاری بودتک پمیشکا ہی دیما آگی نبودتک من ہمیچو زانا کہ عید نیت کاگ اگا عید بیت کی منی ساہ بندوک منی چارگا لمیات کگت پدا دلا گوشت آچو تیوڑا وتی لوگے زندانہ بندے منی و دل لوٹیت آیا بگندہ بلے بیوسا بدکا آئیے ہوں چم منا چارگ لوٹا آہم بیوس بیت پیسرا کے نوک نوکا بندہ تھا ہمو کوابا پد منی ہروا آئیے چارگا شد بلے مرچا منی ارواہا آئیے چارگ بند کو تک واب دست کے آئیے کاپرے منک تکدا تک گوت کونڈائیں کٹور دیما نشتک اشکو حیرانے من حبر کنا ہمنی گپاں دلگوش نکا اگا ہاموش با گشید دیر مکان زوت بیا کہ منا بیتو وش نبیت بدکاں بلے منی ارواہا مرچا وابے گندگ یلد دا تک آگہی نشتک گرہت بیوسیں ایو کا تلوسیت پم منی حاجویا حاجوی چمن انچو دوریں چوکے مزنی حیدہ پت کسانی حیدے آہک دور بھی اپریلا کاسم حت ایدہ سالانی چٹیا روگا حت ما دوئینا دا دیرن گپ خود پدا کاسم شد قاسم ہمراہیا من نذیر آصف سعید صدب اشرف ظہیر و نذیر رہزی واسطہ کاغذ دیم داد لوگے مردمانی واسطہ نثار و جاود نامہ کاغذ روان داد گو قاسم روگے سمی روچا بدر الرئیسیہ من حال داد کہ 6 مئی 1997 تئی پیشییں بیزا من کے اپیل کو تگت من 6 تاریخ کا محکمہ تاریخ دا تگت ہی نیمہ میں زندان دیوان بزت ما باز مردمتی شاکر یوسف نامی مردمی چا جیل نمبر 4 ہت کگت انور عبدالغنی ریش انچو مزنتا کہ 2 بچیل بتگتا ای نیاما عزیز افنگ خالد نونی کہ من ایئرپورٹ جیلا دستگت عبداللہ شاہد ما درست بلوچتیں دیوان گرمت ما ورگا ہوارتیں یکجا لیب کوت بری چکا و دمنا بری کرم و بری شطرنج بلے احمد رگت اپریلا حازات بود و چما جتا بود لوگا شد من صوبے سرا وابتا کہ یکیا منا پات کت بدر الرئیسی کسانی دریگ دیما اشتا تھگت ایو کا سارے ظاہرات بدر الرئیسیہ گوشت کہ تئی زیارت تیں من حیران بودتوں کہ منی زیارت بزا منی مردم و 4 روچا پیسر منی چارگا حد کگا پدا یک جیلی یا 2 اب تگا یک رندے چارگے اجازتا دیا گوڑا 4 روچا کائے بیت کہ منا پدا گندگ لوٹیت او پولیسا اجازت چون دا تک یہ نیاما یکی منی ریش سک مزانا تھا او دمی منی دیم ریشات من جان ششت پولیسا دروازہ بود کو من ڈننا دارت کا پدا پولیس ہمراہ بوتا گاڑیاں سوار بوتا و گاڑی جلالیا رہ گپ من سک پریشانتوں کہ خدا وط حیر بکا اگا لالا نوربش کو چوک باند بزا کے ایشا پمن وشی حال گون نبیت کہ 4 روچا پیسر منی چارگاہت کگا پدا دلا گوشت 6 مئی پیشییں بلکہ یحییٰ یا مرادی بیت منی گالے گرگاہت کگا وہ چوہوں بیت کے وکیلی ہمراہ بھی بیت وکیل منا سرسوجیا دل مانگیں گاڑی جلالیہ دیما اشتا تو مارا پولیسیا تحابر من رجسٹر وتی نام نوشتہ کنائیں دیم پا دیدار جاہ شتوں ساک رشت ہر یک کی گو وتی مردمان گپاہت
کرسی درا پوڑ رہا تھا من کانچا ہما کپ مردما چارگا بتوں کہ باریں کائے بھی نئے من لالا نوربش کو چوک دستا نے یحییٰ و نے کے مرادی نے مردینہ نی تہا کسے پجیا ہاور منی چم یک یک کا مردین و جنین چارگایا تھا منی چم زبادیا کپتا سیاہیں برقعی سراحتی بلے دیم ظاہرات و نظری چشمہ مانتی دلا گوشت زیادہ گیروگاں چم کمزور کو تگا وشیا چ منی جانے پوٹ پادت کا منی وشیانی ہمرا منی مہر زبادی اشتا تگت او میں نیمگا قیدیاں یک یک کا چارگاہ یک بری منی نیمگا چارتی بلے چم میں بیتران تھا آیا وتی شاہر وتی شوکت پجا نیاور دلا منا گوشت زبادی اگا منی گندگا ہت کا گڑا منی نیمگا چارتی منا پجی چیا نیاور پدا منی دست وات سرا وات منی رشانی سرا ہت کو اشتا تھا منا وتی سرا بچکندہ گات کہ انچو رشو ریشے تہا زبادی تر چون پجا کاری آہم 5 سالہ رند یک بری پدا منی نیمگا کے چارتی من وتی دست سریں تو آئیے ہنان گونوتا گورکوت منا وادی ادھی ہما دم کو در پنکج اداس جگجیت سنگھ فلم ساجان نوزہ اسپتال درست یاتت کا آئیے منا کے الکاپیا چارت پجا ہاورتی آئیے چم منا سک بتا چمانی عرصہ ہاں نمر رہیں تو انارکانی سرا جہلات بتا من دو سے برا اشارہ کو کہ عرصہ مریچ بلے آ کجا منی اشارہ ہاں سرپت بوگاہت میں چم یکوں یکی دمیا سکتا یک کیدی یا من جسکت کے ہاں جنین ترا چارگاں یو چم عرصہ زانتی چیئے من گشت منی زالیں من گلین جاگا ہائی ردات آئیے دیگا ہچ نہ گوشت میں دیم کرسی کے حالی بوتا ای دیم کرسی سر من نشتا و ہا دیم کرسی سر زبادی نشت ما دوئینا دست یکی دمیہ نیمگا شہار داتا بلے کانچ میں مسترین دشمنت کہ مارا یک جائیہ نئے لگا ہت آئیے مناگوں تنیگی چمہ چاری تو گوشت زانا جلالیہ ڈاکٹر نیست کہ تئی دیم چور ایشیں زانا شمہ علاج نبیت شمارا درمان و گولی ندیاں بلے یہ ریش منی ہمراہ ہاں یکی رو تو یکی قید منہ یوکیہ نیلا بلے مرچی تو کے بارے کجام مشکل و جنجالا چا گستا ہدا منی چارگا ہت کگے گڑا منہ وتی حالاں بدے کہ تو چونے من چیز آتگت کہ تئی حال چو بھی تو وتی زندگی برباد مکوتیں من ترا چدا چا روگے گشتگت من ترا زندگی برباد کنگا نگشتگت ہننا زبادی ای گپا دلا ہم میار کے شوکت زندگی پا منی واسطہ برباد بود یا ہما گپانی واسطہ کہ من گونتو کو تگت اشیا ہمیں وڑ بوگیت بود من زانا مرچی اگا توحیدہ بندے پا منی ہاترہ بندے منا تئی حالا مائی بیت کے سیاں منی بندی حال ترکہ یادا تک ہفتگی ساری اخترہ منا پا تجن گشت کہ تیار شوکت مرچن جلالیہ دزیے کیسا باندے اختر مرچہ مرادیہ لوگا رو تو کیت امائیہ اختر حال دا تک تو زانے مرچہ مرادیہ گورا اختر لازم ہفتگی دورند کھاں اشکنگا مرچہ مرادیہ لوگا وڑ وڑی جنکو بچک رو تو کیت منی سر زہر نئے نا کہ تی چارگا نیت کگا اننا توگا میت کینے من ہمیں پکر کو تگت کہ شرک نگائے تو دیگا یکی لوگے حزتے من چتو گلک دار نیا یہ گپا تو پکر کنے بلے اختر نکا زانا اکتر ہنگت گوں تو ہما وڑے برے مائی ماہیا شاریں بلے پدا سیسے ماہ بدل بھی زندگی گاڑی ہمیں حسابہ دھیما کنزانے تو جہد بکاں اشار بھی دیر گوستک آئیے شہری دروگیں گپی مرچہ ہاں حبر کانت شر نہ کانت منہ آئیے گپ نہ تھورا منہ ہفتمی سالیں من حادت کو تک منی جندے دل گو ہائیے پرشتک چوچیا گوشے شمار زندگی ہر حسابہ یکجا گوازی نگی ہیں گوزگائیں ہم بلے تو وطارا کجا چا کجا سر کو تک زبادی بل ہے گپا مرچی کے تئی دلا منی چارگ لوٹے تک گڑا ہنچے وشیں گپے بکا کہ لہتے روج پا وشی دیما بکن زد آئیے چمانی ہرس پدا درد کا تئی لوگی چونے تر چونت چوکست نامش کہے کیا اے نیمگا من وش بہتیاں منی لوگی گلینا من ہمیچو مہر داتا کہ چے بگوشا من سائے چوکست اولی جنک کے نام کے گدیں کہ 7 سالیں تھے 2 بچکاں یک کے نام افضلیں و دمیے نام یاسریں تئی چونت چوکاں سائے
دو جنک کو یک بچک کی 6 4 و 2 سال آہنی عمر زندگی کو چکانی رجنائی باندھا تھا بکوازیں آہاں بوانین شر انسان جوڑ بکا زیر و زبات چونا شوگراں زیر ہنگت ترا یاد کا ما باز رندہ تی باب تک اپ کنے من تی حال ندا تک وحدی وادی ہدیہ من عشقت کے طرح پولیس لوٹگا ہیں من حیران بتوں کہ منی ٹیلپن کنگ سمی روچا پولیس یحیاء لوگا اتکک تی جستائیں من حیران بتاں کہ شے چیکو تک پدا ہفتگی پیسر اخترا منا تی بندی حال داد گوڑا منا تی ہما گپ یاتت کہ زبادی اگا زندگی منا تی نکا گوڑا من وطارا برباد کنا گندے تو وتی گپ گپ کت وتی زندگی برباد کت چو مکوتی چو بیت من ترا گوشتگت بلے باور بکان ای چیزا بوگیت منی نصیب برباد بوگیت پمشکا بود من مدام واسطہ چدان در کپتا بلے منی ہاپو نصیبہ ہمیں وڑ نبشتہت ہما وڑ بود نصیبانی نبشتہ کتگی بدل نبا شوکو من ہما روچا باز گلبا کسی بگشید کہ شوکو من دستک ڈننا تر رگا بودتک توری ہی گپا من حقتر جند حال بدا ما دوئینا دا دیران گپ کت پدا من گڈریا گوشت منی چارگا حد کگے دا زندگاں ای روچا بیال نکنا بلے پدا دیگا بری منی چارگا ہدامیا من نلوٹا تای زندگی برباد بھی بیت او پدا من باندھا منی ہو دستا ہچ نہ بیت یک تعلیم یافتہ و سمجھداریں جنکیات پمیش کا سرپت کو تو سرپت بود ما ہر دو وتی وتی راہ شتیں آیا منی واسطہ فروٹ ہم اور تگت گوں من کے زندانہ حد کو ارشاد پرواز کاغدی منی کمبلانی سراہیرت ارشاد پرواز کاغدہ منا پریشان کو کہ نبشتہت ما بلوچی لفظاں کا چورہ بودتی عطا شادہ اکوڑہیں ہمروز دیمدات شد ارشاد پرواز وتی کاغدے تھا عطا شادے دوئی نوکیں کتاب روچ گرو شب سہار اندی میں بابتا نبشتہ کو تگت عطا شاد مرگ منا بے قصاص در بود ہو منا کریم دشتی 4 بندے یادت او پائل کن کے قصہ ہون دراجت وط منا نیستت نندگی ہنچو کائے بزان تھی کہ حاصری چی بیت کائے بزان تھی کہ حاصری چی بیت ماوتا کشت پا زندگی ہنچو ماوتا کشت پا زندگی ہنچو بڑے بڑے حیال کنا کہ زندگی چیئے ودا ہچی فکر کتگ و اش جوڑ کتگ من چوشی ہچ انسان نگندان کہ وشو آسودگ بھی بیت غم نکا سکی نگندیت اگان تو دمانیا واسطہ کسیا گندے گو کسیا وشو کندگائیں پدا دمانیا پد ہما کسا گندے گن دگا یکیا گلک داری آئیں وتی رنجو گمانی دراجی قصہی آرگاہیں کسانیا من قصہی وتی پیرنین دفا ہشکو تک کہ کل انسانا گو ہداہا وتی سکیانی وتی دردانی گلک کت گوڑا ہداہا حکم کتا کہ ہر یکی وتی دردہ میدانیا مچ بکن درستا وتی درد مچ کتا و ہداہا حکم کتا کہ ہر یکی وتی گچین دردہ بزیرو تو بروت آہاں ہمیں وڑ کت بلے دومی روچا پدا آہاں چدو گیشتر پریاد کت کہ منا گو دگا یکی درد زورگ نبید منا منی جندے دردہ پدا بھی دیے و دگری دردہ من پدا ہمائی دیا کہ منی سگا چا دریں اسی مانا ہمیں بیت کہ کس کسی ایک چیزا برداشت کت نکان توری ستر کسان بھی بیت ادا زندان تہا روچ و شب گیشتر گونوتا گزا وحدے تیلاک دیا گا بری ناولی وانا و بری قصہی وانا یا وط آزما کی نبشتہ کنا یک روچی گو ایرانی بلوچیا من جلالیا دوچار کپتا آیا گشت من 2 سالہ پیسر وتی گوہارے چارگا پس سیمائے واسطہ حد کگو بیگا ہیا منو زامت لوگانی پشتا چرسے کشگا بودتگیں کہ کسیا چیروکانی پولیس حال داتک پولیس اما دمانا حد کگ مارا گپتگی میں ہون ٹیسٹ کنک بودتگا مارا رندہ باندے کتک باز جتگی من گشتک کہ چرس من وتی ہمرائی چا ہیرانا ہورتگا منو زاماتا لوگانی پشتا نشتگ موڈ بنائی تک شما مارا گپتگو بند کو تک پولیس 6 ماہ پد مارا عدالتا برتک منی زاماتا 6 ماہ سزا دیگ بودتک پمشکا ہما روچا یلکنک بودتک بلے عدالتا منا 15 سال ہمیں واسطہ داتک کہ توچا ایرانا 4 سال تک من حیران بودتا کہ خدا بخش پس 6 ماہ واسطہ وتی گوہارے چارگا حد تک بلے نصیبہ
15 سال دارگی بودتک پمشکا جلالیہ سر کب تک شش میہ منی محکمہ ہت کہ من وتی سزاہنی کم کنگے واسطہ اپیل کو تگت من ہما محکمہ بلڈنگا دگا نیمگیا دگا جیلیا بند کنک بودتوں دمانیہ پد منا عدالتہ بورتش من مردمانی تہا مرادیو یحییٰ چارتا بلے آہنی نقش گارت من عدالت دیما وتی بزگیو لاچاری پیش کوتا بلے منی گپ گوشدارک نبودتو منی سزا کم کنک نبودتا منا پولیسا پدا ہاورت جیلا وتی مہمان داشت یا کمیتی استات آہم چمنا پچ کے رکھ بود ساریہ ہنگا دل مانگتا کہ عدالت منی سزائیں آگا معاف نہ کانت بلکہ کم میں کانت بلے ہچ پا ہچ عدالت آگا پات من کٹائی بکتا دیس کہ جیلے دیما پات جنگاہت من جس کو کہ تو کدی یت کگے گوشتی من سائے روچیں من کوٹی نمبر 5 بندہ کٹائی وقتہا گوشت منی برات چا انڈیا ہا انڈین ایمبیسی رپورٹ کو تک کہ منی برات گاریں ہمیشہ 2 ماہ بیت منا کاغذ نوشتہ کنگے اجازت دیک بود تک کٹائی بکتا لاغرتے رت و گنوکی نزدیک کا سربو گیت گوشتی اشاگا منا کاغذ نوشتہ کنگو مردمانی گندگا دگا مایا بداشتینے من گنوک بود تگتا مائے کوٹی ہفت مردم آزاد بود کہ عزیز ہم گونت عزیزہ وتی سرجمی وحد جیلا گوازیں بلے ہنگت روگے روچا شاعتو غلط من 10 ماہت کے بندتوں کٹائی بکتای آہگا پد ما گیشتر اسرانی وحدہ کہ مارا 2 ساعت پاد جنگ اجازت استد ما زندان دیما نشتو حدب سرحال سرا گپ کت حدب برائے حدب منو کت و من حدب برائے زندگی منو گرتا آئیا منا گشت کہ تو جاہلیے و من ہائیارا بلے مائے موضوع بیس حدب تو بس منی ساہینا کسانی ریشی درت پدا ہفتگیا پد ہمیں ریشا منا چا کٹھا بورت من رندہ سرپت بوتوں کے سومے من ترت نکوت ہماما پا مشکلی شتوں گڈیا من چا وتی جاگہا سورت نکوت گوڑا من صوبی سرا پاد گران کوت جیلے دیما صوبانی سرا کمپوڈر کیت بیمارا گولیو درمان دن اگا کیس سیریس ہیں آئیا جلالیہ مزنی ڈاکٹریا برند پیش دارا انڈین کمپوڈر ہاتھ پٹکے مر دیا بلے درائن جیلیے سارے زہرا تھا من وتی باری آئیے دیما اشتاتوں من گشت منی سائنہ سومے درت منا جلالیہ دیم دے داکے بوبور ریتی شکلہ منی سائنہ چمے جاتو گشت کہ من تی نامہ نوشتہ کنا باندانا پونشی ڈاکٹر کے طرح چاری منی سارے ہوش شد من گشت ہمیں دمانہ درد سگت نکنا گایا دا پونشیا چون ودار کت کنا منا ہمیں دمانہ جلالیہ کیلے نکا دیم بے دے شکلہ منا پک جواب داد منی دماغ خراب بودتا منی ہندرے ہگریچ شکلہ بندات کے دیرت مرتگت من گو شکلہ گوشت تو سوما شرری سرا بچار منی سگا چا دریں شکلہ بیزاریں وڑیا گوشت کے چارگے ضرورتی نہیں پونشی ڈاکٹر کے طرح چاری من زار گیپتو من گوشت زانا ڈاکٹر تنکا تی پیتنا گولیو درمانا تی مات بحضوریت یا ہما گاڑی کے من جلالیہ بارت گاڑی تی جنے جہاز حساب داتا کہ تو من ڈاکٹر چارگا نیلے گوشتی منی گپ یاکی تر جلالیہ دیم ندیا من گوشت گوڑا من وتی حسابا دگا راہیا رواں شکلہ گوشت دگا راہیا چون من گوشت جلالیہ ڈائریکٹ روما رواں اوپر ڈائریکٹ روم میں روگے واسطہ ردی لازمی ہے ردی ہی وڑے من گو زوراں شکلہ دیما شہماتی جت شکلہ سیٹ کو تو کرسی سرا پادت ککر کنام بود تو درد منی رپورٹ داد پولیسا منا اپیسری دیما پیش کوت گوشتی تی اخلاق توصیف درائیں پولیس کنا بلے کسا ڈاکٹر سرا 10 چس نکو تک ترا سزا دیگ بیت من گشت منی درچ منی سگا دریں شکلہ منا کلینکے دیم دیا گا انکار کو تک من چارے تک 2 روچا ادے گوازینگا شتریں شکلہ شہماتے بھیجان تو اپیسر دیما برگ بے اپیسر ترا سزای واسطہ ڈائریکٹ روما دیم دا ہودا ڈاکٹر دم پا ساحت روتو کیت اپیسرا گوشت اگا واقعی تی سگا چا دریں کہ چیرکش کھامیشیں کہ تو پکر کو تک آئیا کاغذی نوشتہ کوت من ہما دمانا جلالیہ ڈائریکٹ روما دیم داد ہودا منی پاداں 10 کلوے سنگور پاداں دیگ بود زندانی تہا دگا تہاریں کوٹیا دیم دیگ بود کہ گرمیا بے قصاص گرمت ہودا ساحتیا پر ڈاکٹر راؤنڈ جت من وتی ریش پیش داشت
ڈاکٹر ہما دمانا من کلینکا دیم داد من شاریں تحتی سرا واپینک بودتا پدا ڈاکٹر ہاتھ من دردی گولی داد شب من کلینکا آرام سرا گوازیں دومی صبح ڈاکٹر من کرما پولیس اسپتالا بور من تحتی سرا واپین ریش آپریشن کت بزم بورت و گسر در کتا درمان و پٹی کت بیگہ 4 بجہ کے من واتر زندانا سنٹرل جیلہ ہت کو نیک ریش پش کب تکت نیک درد نام و نشان استد ڈاکٹر شکلہ ہی حرکتہ یک غیر اخلاقی حرکتی سرپت بود تو آئیہ شکایت کت کہ شکلہ اب تگیہ اندرا سلالیا بدل کنگو دیم دیگ بود من ہمک روچ پٹی بدل کنگا کلینکا برک بود تو اب تگیہ رن ڈاکٹرہ گوشت کہ تئی ریش اوشکیں اشیہ درمان نکنا بلے ہی پٹیا کے جنا اشیہ سیروچا بھت پچکا دور بدے بلے ہی جاگہ اگا کچک دات اشیہ کچینگے جہدہ مکان چیہ کے ہی ریش کیمیکل جتو کو زور ہوشکو تک کچینگا پادت کم سیروچا پٹیات کچگی ہوں باز دات بلے من دست ریشے نیمگا نبوٹ وہ اب تگیہ پد من ہما شوکت بودتا کہ ریشہ چا پیسرا تھا نئے درد نئے کچک بھلے نشانی زندگی گومن گوم بھی روانے پا بلوچی وشے شعر و شاعری یا آزما کو نبشتے گوشدارگو چارگے واسطہ چینل حلم سبسکرائب بکنے